السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ خوش ہو؟ فٹ ہو؟ امید کرینداں ٹھیک ٹھاک ہوسو، خیر و عافیت دے نال ہوسو۔ اللہ پاک سارے دوستاں کوں سلامت رکھے، اپݨے حفظ و امان وچ رکھے۔ دوستو، کافی عرصہ تھی ڳیا میں یوٹیوب دے اتے، ٹک ٹاک they اتے، فیس بک دے اتے کم چھوڑ ڳیا ہامی، لیکن کیڑھی وجہ کنوں چھوڑ ڳیا ہامی، وجہ وی تہاکوں ݙسینداں۔ اور تساں دوستیں دیاں وی محبتاں ہن، بھرپور ساݙے نال محبتاں کریندو اور تعاون کریندو۔ ساݙی ویڈیو یوٹیوب تے نہ آوے، ٹک ٹاک تے نہ آوے، فیس بک تے نہ آوے، تساں واٹس ایپ دے اتے، کال دے اتے ساکوں میسج کریندو، کال کریندو کہ غفار بھائی تہاݙی ویڈیو نہیں آندی پئی، کیا مسئلہ مسائل ہے؟ دوستو، کجھ ایویں ذاتی مجبوریاں، ذاتی کم، ولا ذہنی طور دے اتے فریش کائنا ہاسے، ٹینشناں۔ تے ہݨ الحمدللہ بھاویں جیویں وی رہݨے تے بھاویں جیڑھے حال اچ ہی رہݨے، ویڈیو اساں ڈیلی بݨاوݨی ہے اور اپلوڈ کرݨی ہے۔ میں امید کرینداں کہ تساں ٹھیک ٹھاک ہوسو، خیر و عافیت دے نال ہوسو۔ جیویں تساں میرے نال پہلے محبتاں کریندے ہاوے، جیویں پہلے میکوں پیار ݙیندے ہاوے، اونویں تساں ولا ہک دفعہ ساݙے نال پیار کریسو، ساݙے نال محبتاں کریسو اور سوہݨے سوہݨے اچھے اچھے کمنٹ کریسو، تاکہ ساݙی حوصلہ افزائی تھیوے، اساں ویڈیو بݨاؤں اور تساں دوستیں کوں علاقے وسیب دے ماحول اور علاقے وسیب دے کلچر، رسم و رواج سارے تساں دوستیں تک پہنچاؤں۔ میں سب توں زیادہ شکر گزار ہاں اپݨے پردیسی بھراواں دے کہ انہاں دی دل آزاری تھیندی ہے جیڑھے ویلے ساݙی ویڈیو نہ ونڄے۔ ساݙیاں ویڈیو ݙیکھ تے محبتاں ونڈیندن، پیار کریندن، لیکن میں کجھ مجبوریاں دے تحت ویڈیو نمی بݨا سڳیا۔ لیکن ولا وی میں اسپیشلی اپݨے پردیسی بھراویں کنے معذرت کریساں اور اللہ پاک انہیں کوں سلامت رکھے۔ انشاءاللہ جیویں پہلے سوہݨے سوہݨے ولاگ، سوہݨیاں سوہݨیاں ویڈیو تساں دوستیں تک پہنچیندے ہاسے۔ تساں لوگ غیر ملک دے وچ ٻہہ کنے، بیرون ملک وچ ٻہہ کنے اپݨے علاقے کوں، اپݨے علاقے دے لوگ، اپݨے کلچر کوں، اپݨی شادی کوں، اپݨی غمی کوں، اپݨے ݙکھ کوں، سکھ کوں، اپݨے موبائل دے ذریعے، اپݨے کمیں کاریں دے وچ، اپݨے عزبے دے اتے، اپݨی ڈرائیوری دے اتے، اپݨا جیڑھا جیڑھا کم، جیڑھا جیڑھا سسٹم ہے، اتھائیں ݙیہدے ہاوے ویڈیو تے ماحول کوں انجوائے کریندے ہاوے۔ تے انشاءاللہ ولا میں ہک دفعہ اپݨا کم سٹارٹ کریندا پیاں۔ تے جیڑھے میرے یوٹیوبر بھرا ہن، یوٹیوبر، انہیں کنے وی میں معذرت کریساں کہ میں کم کرݨ چھوڑ ڳیاں۔ انشاءاللہ ہݨ میں کم کریساں۔ اور جیڑھے یوٹیوبر دوست ہن، او وی اپݨا کمنٹ لازمی کریسن۔ جیڑھے میرے فین ہن، جیڑھے میرے دوست ہن، جیڑھے میرے چاہوݨ والے ہن، او وی میکوں کمنٹ کریسن، میری حوصلہ افزائی کریسن، تاکہ مزید میری حوصلہ افزائی تھیوے، میں مزید اپݨے کم کوں جاری رکھاں۔ اللہ پاک ساریاں دوستیں کوں سلامت رکھے، اپݨے حفظ و امان وچ رکھے۔ میں ساریاں دوستیں دا شکر گزار ہاں، جیڑھے دوست میکوں سپورٹ کریندن۔ اور جتنا وی میرے سبسکرائبر ہن، میکوں اے کوئی پتہ کائنی کہ میرے ہݨ کتنا سبسکرائبر یوٹیوب دے اتے تھئے کھڑن، کتنا میری ویڈیو کوں ویوز آئے کھڑن، میکوں کوئی علم وی کائنی۔ تے ہݨ میں انشاءاللہ اپݨے یوٹیوب کوں وی ݙیہداں اور اوندی ترتیب کوں وی سمجھداں اور اپݨے کم کوں وی سمجھداں اور اپݨے کم نال کم رکھساں۔ شکریہ دوستو، بڑی مہربانی، اللہ نگہبان۔